እግዚአብሔር ይመስገን እንታይ ንሪና ሓለፈ ብዙሕ ዓይነት እምነታት እምነት ይናሪና እምነት ማለት ተስፋ ዝግበሮ ነገር ግጽ ምግባር ዘይራኻ ምርዳ ኢልናዮ እንደገና እጽል አቢልናኻ ባይኖተም ዓበይት እንታይ ዝኾነሎም ኢልና ዝተመስከረሎም ኢልና ማለት እዩ አምላኽ ይመስገን ስለዚህ እግዚአብሔር ሲ ጎበ አብየሎ ዓበይት አብየሎ ኢልኩም ክትማጣጠሩ ዘይኮነ ዘሊ እግዚአብሔር ንዓኻትኩም እንታይ ክገብረኩም ዘሊ ማለት እዩ ዓበይቲ ክገብረኩም ይደል ንዓኻትኩም ጃያንትስ ክገብረኩም ይደል ናይ እምነት ጃያንትስ ናይ እምነት ጀጋኑ ናይ እምነት ሓያላት ክገብረኩም ይደሊ ማለት እዩ አምላኽ ይመስገን ምክንያቱ መጽሓፍ ቅዱስ አይለ ክንዲ ፍረ አድሪ ተአክል እምነት እንተላትኩም ኢሉ አሜን ክንዲ ፍረ አድሪ ተአክል እምነት እንድሕራላትኩም ሲ ነዚ ኸረንዚ ተነቂልካ ናብቲ ባሕር ጣሓል ተበልኩም ሞስ ይኾነልኩም ዝሰአነኩም ነገርካ ከቶ የልቦን ኢሉ ከቶ የልቦን ማለት የልቦን ማለት እዩ አምላኽ ይመስገን ብስም አምላኽካ ድሰአነካ ነገር አይህሉን ማለት እዩ ስለዚህ ዓብይ ክትከውን አይኮነን ዘልየካ ዓባይ እምነት ተልየካ አላ ኢልና ሪኢና ነርና ዝሓለፈ ግዜ ማለት እዩ አው መጀመሪያ ንእሽተይ እምነት ኢልና እንታዩ ኩሉ ግዜ ናይ እምነት መሰረት ለመህሪያና ጽቡቕ ጌርና ቃል አምላኽ ስለዝኾነ ሰባት ነቲ ቃል ብዝግባእ እንድሕዳ መምቃል ተሳኢኖም ብዝግባእ እንድሕዳ ንርሶም ዘይመገዋ ብዝግባእ እንድሕዳ ነቲ ቃል ብርሃን ናይቲ ቃል ዘይረኸቡ እንታይ ይኾኑ እዮም ማለት እዩ ንምእማን ይሽገሩ ማለት እዩ ብዝበልዕዎ ብዝሰትይዎ ብዝርእይዎ ነገራት ይጭነቑ ይፈርሁ ይጠራጠሩ ይዋላወሉ ኢልና ነርና ኮነን እንደገና እጽል አቢልና ጉድላት እምነት ካይሎም መልሽኻኒ ሕጂ እቲ ሌቨልስ ኦፍ ፌዝ ማለት እዩ ሰብሲ ሓደ ግዜ ትጅምር በእምነት እሞ ገለ ቻሌንጅስ ከጓንፍ ከለኻ እንታይ ትኸውን ማለት እዩ ተንሳሕብ ማለት እዩ ተንሳሕብ ትጋፈጦ ነገራት ክንዲ ትሙከሮ ነገራት እንታይ ትገብር ዊዝድሮው ክትገብር ክትመርጽ ከለኻ ማለት እዩ ዝኻ ናይ ተመክሮ ጸገሚ ናይ ተመክሮ ጉድለት እዩ ግናኻ አምላኽ ይመስገን እግዚአብሔር ታይደልየና እና ተመክርና በሁሉ እና ሓለፍና ክንከይድ ይደልየና ማለት እዩ ስለዚህ እዚን ኩለን አቢልና እንደሕዳና ተመክሮ ሰባት ኮይና እግዚአብሔር ይመስገን ናብታ ዓባይ እምነት አቢልና ከምንሳገር ሪኢና ነርና ሕጥር ብዝበለ ማለት እዩ ስለዚህ ናብዚ ናይ ሎማ ዓንቲ አርእስተይ ክኸይድ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ዝተፈላለዩ ክፍሊ ናይ መጽሓፍ ቅዱስና ማለት እዩ ጻድቕ በእምነት ይነብር እንዳበለ እንታይ ገርና ኣሎ ደጋጊምልና ኣሎ ማለት እዩ አሜን ጻድቕ ብምንታይ ዝነብር ጻድቕ ብእንጀራ አይኮነን ዝነብር ጻድቕ ብደሞዝ አይኮነን ዝነብር ጻድቕ ብገንዘብ አይኮነን ዝነብር ጻድቕ ብምንታይ ዝአምን ይልና ኣሎ በእምነት ዮ ዝነብር ይልና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ናይ እምነት ሰባት ክንከውን እግዚአብሔር ይደልየና አሜን ናይ እምነት ሰባት ክንከውን ይደልየና አካይዳና እግዚአብሔር ክንገብር ኩሉ ናትና አካይዳ ምስ እግዚአብሔር መታን ክሰምር ታይዱ ይልናሎ ብዘይ እምነት ግና ሓደ ኮነ አምላኽ ተኽገብሮ ዝኽእል የለን ከስምሮ ዝኽእል የለን ምናልባት ቶም ሰዋ ዝኸድኩም ብዛዕባ ምስማር ጽቡቕ ይርዳእኩም እዩ አይኮነን እንዲ ማርሽን ክትገብር ከለኻ ዘርጠብጠብ እንዳልካ ይኾንካን ትወድቕ ብሓንሳብ ኢኻ እግርኻ ተልዕል ብሓንሳብካ እግርኻ እንታይ ይኸውን ማለት እዩ ስሙር ዝኾነ አካይዳ ህልወካ ማለት እዩ ከምቲ ናይ እግዚአብሔር አካይዳ ከምቲ ናይ እግዚአብሔር ስልቲ ከምቲ ናይ እግዚአብሔር መንገዲ ምኻድ እንድሕዳ ተላሚድካ ናይ እምነት መንገዲ ትኸይድ ኣለኻ ማለት እዩ አሜን ስለዚህ እግዚአብሔር ይመስገን ብዙሕ ቦታታት ገለ ጥቕስታት አንብብ ከብለልኩም እቲ ብዛዕባ እምነት ዝዛረብ ማለት እዩ ብዛዕባ ጻድቕ ገና በእምነቱ ይነብር ዝብል ኣብ ኣምባቆም ክዛረብ ከሎ ምዕራፍ 2 ቁጥሪ 4 ንሱ ነፍሱ ተነፊሓ እውን ዘይቅንዕትያ እንዳበለ ጸኒሑ ጻድቕ ግና በእምነቱ ይነብር ይልና ኣሎ ጻድቕ ብምንታይ ይነብር በእምነቱ ፐርሰናላይዝ ከማን ጌርዋይ በታ ናቱ እምነት በእምነት ይሉሲ ናይ ጉባኤ እምነት ናይ ገለ እምነት አይበለም በታ ናቱ እምነት ሳይገብር ይነብር ይብለና ማለት ስለዚህ ኩሉ ግዜ በእምነት ተሊና ርእስና ክንርኢ ርእስና ክንፍትን ኣዝዩ ኣገዳሲ ማለት እዩ ኣብ ሮሜ ምዕራፍ 1 እውን ከም ኢሎ ቁጥሪ 17 ከምቲ ጽሑፍ ጻድቕ ግና በእምነት ይነብር ዝብል ኢሉ ኣሎ ጽሑፍ ሳይ ድብል ጻድቕ ብምንታይ ይነብር ይልና ኣሎ በእምነት ይነብር ዝብል ኢሉ አምላኽ መስገን ትጽድቃ አምላኽ ካብ እምነት ናብ እምነት ብኡ ይጋሃድ እዩ ስለዚህ ኩሉ ናብራና ኣብቲ ቀዳማይ ብዛዕባ ናይ ሃገር ሴኩሪቲ ብዛዕባ ናይ ሃገር ድሕንነት እንዳተዛረበ እዩ መጽኦም እቶም ከናናውያን መርዛማት ድኾኑ ሰባት መጽኦም ከም ዝወርዎም ከም ዘብሎም ግና ጻድቕ ግን በእምነቱ ከም ዝነብር ክዛረብ ጸኒሑ ኣብዚ ኸኣኒ
ناب هيوت مسمزخا ناب قويتها مسمزخا سي نخدحن ترى يكون امنة تدليكا نختنبرون ناي እግዚአብሔር ጽድቅ አብዮት ካ እናተጋሃደ ናይ እግዚአብሔር ቅድስና አብዮት ካ እናተጋሃደ ክኸይድ ክግለጽ ይልዎ ዘሎ ወይ ከላይ ክጋሃድ ይልዎ ዘሎ ኦሬዲ እቲ ኣብ መስቀል በክርስቶስ ኢየሱስ ተፈጸመሞ ኣብ ህይወትና ዝኾነ ነገር በእምነት መታን ተሓትገብሮ ክትክእል ክትላመዶ መታን ክትክእል ሲብለና ኣሎ ጻድቅ በምታይ ዝነብር ይብለና ኣሎ በእምነት እዩ ዝነብር አሜን አጽኢሉሃ ኣብ ገላትያ ግናኸ ጻድቅ በእምነት ያው ኮይኑ ክነብር ይሞ ይሉ ዋው ስለዚህ ምንባር አለው ማለት እዩ ኣብቲ ቤት እግዚአብሔር ክነብር ከለኻሲ ትነብር ዘለኻ መስለካ ግናኸ ህያው ከይትኸውን ወን ዝካሊ ማለት እዩ ስለዚህ አክቲቭ ወይ ከላይ ተድምዕ ተስልጥ አይነት ሰብ ኮንካ ቤት እግዚአብሔር ክትማላለስ እንደሕዳ ኮንካ እንታይ ይብለና ኣሎ ከምቲ እንታይ ይልዎ ኣሎ ግናኸ ጻድቅ በእምነቱ እንታይ ይኸውን ብህይወት ህያው ኮይኑ ክነብር ይሞ ኢሉ ብሕጊ ኣብ ቅድሚ ኣምላኽ ሓደ እኳ ከም ዘይጸድቕ ጉህዲ ይልና ኣሎ ስለዚህ በእምነትና بهوت እንነብር ዕብራውያን 10:38 ናብቶም ናይ እምነት አቦታት ወይ ከላይ ናይ እምነት ጀጋኑ ምዝርዛር ቅድሚ ምእታው ኣብቲ መወዳእታ ክፍሊ ናይ 10 ክዛረብ ከሎ ጻድቅ ግና በእምነት ዝነብር ንድሕሪት እንተ ተመልሰ ድማ ነፍሰይ በኡ ባህ ኣይብላን ይብለና ስለዚህ ጻድቅ በእምነት ዝነብር በእምነት ዝነብር እንድሕሪት ተመልሰ ويزدرو አይገብርኒ ጻድቅ ይዝለና ዘሎ ጻድቅ ታይዝገብር ንቅድሚት ገጽዩ እንዳደፈ ዝደፍእ እንበር ኩነታት ጸንኪዎ ነገር ጻዕጽዕዎ በዚ ህይወት አይገብርኒ ንድሕሪት አይብል ይመውት ዳምብራው አሜን ሕጂ ሁሉ ግዜ ክርዳአና ዘሎ ናይ እምነት መንገዲ ማለት ናይ ዓወት መንገዲ ናይ ዓወት መንገዲ ማለት ሁሉ ግዜ ግን ከምዚ አልጋ ባልጋ ማለት አራት በአራት አይሆንም አልጋ ባልጋ ብሎ ማሐሩ كل ነገር ምቺው ሜዳዩ ጽቡይ ማለት አይኮነን ግና ከአምላክ መስገን በእምነት ፕሬስ እናገበርካ ወላኡ ይሞት ይልካ ክትከድ ከለኻ ናይ እግዚአብሔር ረድኤት ናይ እግዚአብሔር ምብጻሕ ናይ እግዚአብሔር ቪዚቴሽን አውታይ ትገብር ማለት እዩ ትሪ ማለት እዩ እሱኻ መልሽ ታ ይኾነካ ንእምነት ይኾነካ እሱኻ መልሹ ነታ ጽባሕ ትነብራ ናብራሲ ተያላምለካ ማለት እዩ ናይ እምነት ነገር ተላሚድካ ክትስጉም ክትሳገር ይገብረካ ማለት ብዙሕ ግዜ እግዚአብሔር ኣብ ግዜ فتنا مالتي ابزح تشالنجز كاتخلخو ريبلاي قبرلي تيبس مالتي تيبس نا امنت سغمتات سغمكو سغمتاتمو زي حفرني ريبلاي قبرلي እግዚአብሔር مالتي እንደገናኻ በእምነት ደው ክብል ታይ ገበረንሱ ኃይል ይሆነን ማለት አምላህ ይመስገን ስለዚህ እንደ ሕዳ ናይ እምነት ስጉምታት ኣብ ህይወትካ ዘይተላመድካ ናይ እግዚአብሔር ኢዴራኻ እንደ ሕዳ ጸኒሕካ ግን ኣብታ ናይ ቻሌንጅ ግዜ ኣብታ ናይ ፈተና እዋን እንታይ ትመስለካ ተጥሕለካ ይመስለካ ስለዚህ ጠኒንካ ክትአቱ ታይትኾኒ ሓማትዩ ክትሽገር ትኽእል ኢኻ ማለት እዩ እዚ ጽሑፍ ግን ታይብለና ኣሎ ናይ እምነት ምልማዳት ክንገብር በእምነት ታንገብር ክንደፍእ ዳንበር ንድሕሪት ክንምለስ ታይገብረናኒ ኣይድግፈናኒ ማጻደቅ ግና በእምነት ይዝነብር ድሕሪት ተተመልሰቃን ነፍሰይ በኡ ባህ ኣይብላኒ ንሕና ግና ኢሉ ነቱ ምስቶም ምድሓን ነፍሶም እንት ክረቡ ንቅድሚት ዝኸዱ እንበር ምስቶም ንድሕሪት ዝምለሱ ኣይኮናን ኢሉ ማለት እዩ አሜን ስለዚህ ኣብቶም ቶም ናይ እምነት ጀጋኑ ሊስት ምናልባት መጽሐፍ ቅዱስና ተወዲኡ ዘሎ መስለና ኣሎ ግን እግዚአብሔር መስገን ኣብ ሰማይ ቶም ጀጋኑ ታይኾን ለውም ይዝርዘሩ ለው ገና ቶም ናይ እምነት ሓያላት ይጽሓፉ ለውም ስለዚህ ኣው ኣብቲ ሊስት መታን ክንኣቱ ሎም ታንገብር የለና ማለት እዩ ويزرو نقبل سبات دي كنا ندحرحر نزلق سبات دي كنا እግዚአብሔር መስገን በእምነት ኩሉ ግዜ ታንገብር ክንደፍእ የለና ማለት እዩ አሜን ያ እምነት ሰባት እግዚአብሔር ይደሊ ማለት እዩ ስለዚህ እምነት እንታይ እዩ ድሕዳይላ ማለት ንሕና ካብቶም ኣብ ደገ ዘለው እንታይ ይፈልየና ኣመንቲ ደይኮና ንባል ኣይኮነን حجي اتامنتي ريليجيوس خنا اندرستاندينغ ወይ ከላቲ ፍልጠት እምነት ስለተባህለ እንፈላልየልና መንፈሳዊ ገለገለን ይልና ግን ቤዚካሊ ታይ ተፈላልየና እንደحدنا አመንትን አመንትን ኦኬ አመንቲና ነحنا انا اماني اسكول انا اماني እየ ስለዚህ ካብቶም ካልኦት ዓለማውያን ወይ ከላይ ካብቶም ካልኦት ናአምላህ ብርሃን ናይ አምላኽ ዘይረኸቡ ሰባት ዝፈልየና ሓደ ነገር ኣሎ ማለት እዩ አሜን ካብቶም ስጋውያን
ويكلا خابتهم ناتشرال تفطراويان سبات زفلينا حاجه ነገር አለው እንስኻታዩ እምነት ዝተለማመድና ሰባት በእምነት እናአቱን ወጽ ሰባት ከምዚ ጽሑፍ ዝነገረና ደሎ በእምነት እንነብር ሰባቲና አመንቲና ስለዚህ አመንታ ሁሉ ጊዜ ሓደ ናቹራል ሰብ እንደሕዳ ዝኾነ ይኹን ነገር ዲሳይድ ገብር ኮይኑ ብዛዕ ዝኾነ ነገር እንደሕዳ ክውስን ብዛዕ ዝኾነ ነገር ማኽረካ ገለ ክምድብ እንደሕዳ ኮይኑ እንታይ ዝገብር በት ዘሎ ናቱ ሰንስስ በት ዘሎ ናቱ ምርዳ ምስትውዓል በት ናቱ ስምዒት በት ናቱ ህዋሳት ተኸቲሉ ሓደ ንዑ ሪዝነብል ዝኾነ ወድዓዊ ዝኾነ ውሳኔ ይወስን ማለት እዩ ንሕና ግን ካው ሕልፍ ዝበለ ኣሎና አሜን ሕልፍ ዝበለ ማለት ነገራት ኣብዘይ መስል ኩነታሲ ነው እዚ ኣይከውንዩ ኣይከኣልኒዩ እዝን ኣዛሚድካሲ ፍጹም ኣይከኣልኒልና ወይዝሮው እንገብር ሰባት ኣይኮንና ንኳዳ በእምነት እንታይ እንገብር ሰባቲና ማለት እዩ ፑሽ እንገብር ሰባቲና ኦፍ ኮርስ እምነት መሰረት አለው ግና ከታ ያኽብለኩም ደሌ ኣብቶም ሓሙሽተ ህዋሳት ዝተሓፀርና ሰባት ኣይኮንናን ሻድሻይ ህዋስ ኣሎና አሜን ናይ ምንታይ ህዋስ ናይ እምነት ህዋስ ስለዚህ ሰብ بإيده يقبل سب بإيده يقبل تناتشرال سب ما تفطروا السب نحن عن إجابة المسكن كاب أملاح نقبل له قال مسارحي اللنا لك كمتي بأمنة بتأجعهم زدحانكم زبلنا يار saved by grace through faith زبلنا it's a medium متحلل فيه ويكلاي مقبلي medium كاب أملاح نتأجع أملاح نقبله لتتقامنا له نقدر تحلي هاي أمنتي جناح أود دوايت بالنهاية بلنا زلوا الصحف مالك تقصليا نتي إجابة هرزحابك كتصفات التقبل اللو عداو اللوكا ده اللوكا مس أملاخسي زتنا خفكا ميديا مسارحي اللوكا نسخان هاي بحال إمنت يبحال مالك ثلاثة بمرأي بمسمع بمدهساس بمشتات بمتعام بقالت رأي كنا ننبر مالتي أملاح مسكن بأمنت كانت تصفاتات أملاح تاي نقبرينا نوسدينا بهوتنا خا أبلاي نقبره بتعامل غير من هتحسبيتسي دم زح زح نبره كم سفوتك بنفسها تاي كنا يد لنا تفلتها إيش دويلو ساين ريا قال ملكون تفلت أيز مجمريا أنت هاي متي مالتيو رتعي متي مالتي مجمريا متنخاف كم زخونة ترديوا تسويتوا مالتي أملاح مسكن بمن تاجراتو أستوعلاتو براكتيكالها كم خينو الرخيباتو مال سلذي نابراوان كن كيدنا راف حادة منات جنا طيب لنا نتي تسفى زقبرو نجر رجس مقبار أتزيرها مرداي آمين سلازي امنت مسرت الله معلش تدفنيشن بعلى سياسة لنا ذلا امنت جنان اتلسفاز قبرو نقر رجس مقبار نايتي زيرها نقركا مرداي باي نوتم عبيتي التمسكر اللهم عالم قال أملاح كم تفترت كمون اتزرع خب زير خم دخانه بأمنت نستوعله على النايل ثلاث جابير مسكن تا نأمن definition عند حدا بتخكل تردينا ماشي عند حدا بتخكل وسيدنا إياه كل جزء أمنتن فلتاتن كنفلالينا مالتي أمنتي تصفى مستوحب كاس نتصفى زقبر نجر وكم زي تصفى كم ذلوا تصحيف اللي اللوم بالا يكونه اسكم لهم تصحيف اللي اللوم بالن هو تصحف سي سلي تصحيفه أنا خمية مبالن ببيني اسكم لهم هو تصحف كم يقول حجنا حدا سب لسي حامي ملون والله مصحف تسكوب بسمرات حاوي خاي زبل تلك هو تصحف خمية بليو هو خمي إيه كبل اللي حدا على يكيلو نامنا إمن الدرجات هاي قبل أنزله أي وسط أنزله مالك فردي خمني سلذي دايو إمنت نتي تصفى زقبر نجار نحدا برقص مجمرة الرجاء قصراي تصفى أملاخ سي أرجيس وخمي يبليو خمتين
كلام تقبر زلها خمسة تسألوا زلها يزارب دي أي زارب دي أقداس نجار إمبر نحرد قوم الزارب كوينو برجس خون الخايو صدق خمسة الله إزبلا نازل الله مالش إمنات جنايلو نتسفى زقبرنا نجار رجس مقبار ناتي زير رخا مرداي من قالوا من سسماء إزرائيل ها نالبات كابزلنا ونابراسي دخفة ونخون خلقاي ها من تلا سعوني ريخم ما ريخم أهرانا جين تاجرنا بأمنة جين تاجرنا زحاش بوتها عزيز بلوت سخانة بوتها مخانسي اتقال نجيرنا اتقال ست تاجرنا مسيلكم اتقال كنجرلنا خلوا بدأ عمل قصص ما يكون حسب كل ناسي عزيو magnificent مثلا بتعمق على تقول صوت زي خل قبل بسوا زي تحاسب عين شيء زي رأي وزان ده تسمعه عزيز فلوي زخانة ناي أبير presence زلوا عندك نحا فلوي زخانة بركة زلوا بوتها مخانو ثاني قبره نستوعله إذا خبي ناس إلنا foundation هذا كابت قال مالك شو سلزي ناتي زي ردا ديترد ناتي بس أحيانا نجار ويك زي رأي حيان نجار سايت قبره كتردات يجمر مالك كم للهم تهم قبره نجمر كنرداه نجمر سلزي أمنت زياء تسفات قبرنا نجار تسفات قبرنا نجار أنا زي رأي حيان نجار تسفات قبره ديها أنا سي بجباي ندحر $1,000 على تنوخينا $1,000 بجباي كتلون استسفاق برا الله خيبل ده ندحر ده بالله ما شجر الله عام خان ندحر ده بالله كوي نزاش $1,000 كذا أنت هايبل بقى صباح $1,000 كتلون استسفاق بري بالله أمنت يزبلكم دولله حسكم للهم ثلاثي نزح أسكاي نجار أورد أبير كان زلوا نجار تايت قبرني خا تسفاق تقبرني خا ثلاثي نتزي حاس كايو أبير كان زي بس حزل له نعوس تاي قبر ريت ولا نازل له أمنت مالت نعوسي رجعت يا تقبر ريت ولا نازل أمين عندنا نتزي الرها مردا ترديا أستوعلا منفساو نجار من الزهون مالتيو نتاي تقبره رجعت قبره نعمت متحف قدس مسكرستوس يسوس أبي من أمله أنت قلنا لنا تسويرنا لنا بلنا برسيف جرنا تردينا أستوعبنا يو أمين لنا تقبلنا يو أبي وتنها كومو يعيلنا له أيكون عندي the same logic مالك كوم عينت حق تاتي نتي ناي إمنت نجر نزار بول زلنا ما سلزي إمنت تدفنيشنا نتي تسفاد قبر نجرسي assurance ناتوس تايت قبر ماتيو بقى خمسة ودو نجار فتصم نجار زخوان نجار غيرنا كنوصدو خلنا ماتي أملاح مسكن نتزير رخا كنستوعلا خلنا منفساو إنتنا تخفيتو بريهو باتنا يقال برهان تاي غير ماتيو بريهو كنريو إن كلنا إياه أملاح مسكن تامر حان كوني تبع الحق ماتيو أمر رسل ذهبنا أنت خوينا نتبع الحقي فلتنا يرينا يو دحينا تعرفنا لك حومها أتي أوتر نايت الصحف مالتي نايك على أملاح أوتر دخونا منفس قدس ماتي نتنك على تقال هالك خلو نمأمان أوبشن يبل كان ندي مأمان مالتي ده هتقبر هو خميو تسامع له رجس خميو نختبل لبخان تاي خوني ماتيو يرتعيو يداليو conviction يمثل كايو سلازي كابتي ناي إمنت foundation ويكلاي مسرت انتاي مالتيو إبراهيم 10 شوعات سوري رومي 10 شوعات خنقرنا خلو إمنت جنا إمنت دماغ خمتة كم مسمع دماغ بقال كريستوس يبلنا ماتي سلازي كنا أمن ستة قبلنا ماتي خن سمع لنا هذا جزء وعند حلفون ولكم نيره بدعوة إمنت عند حدا challenge سالنا خوينو نخن أمن شجر علينا عند حدا خوينا ولا تستخل على عندلن كم يقدر كلام مخت أمن عند حدا سميعها نهاية مصحف سايز لنا ذلوا إمنت كم منتها كم مسمع لنا لا أملاخ مسكن سلازي أبزوريا أتي أنا أمنوا ندلي صحفات الناقلابتنا عند حدا أرخيبنا أي ماتيريال سبكتات سمرتات عند حدا أرخيبنا ون جس تحنقبر لنا مسمع لنا ماتش مسمع إن سنس جنا أبزن بس سمعنا مالته هون deep أبتي منفسنا كسب آتي برهان ذهبنا تحنقبر كن كلالنا مملشنا كنسمع يلينا داسواينا سنكف أنببتي كنكون زي بلنا سنكف أنباب عند حدا خوينو سنكف مالت on the surface مالت نمأمان تعمل شجر نمأمان هاي تخون عزيو شجر سبي تخون تلاقي خون خليط أجمع لنا
ንምእማን ግታ ይኾን ይሽገር እዩ ስለዚህ እንታንኮን ካብቲ ቃልሲ እንታንኮን ክንሰምዕ ኩሉ ግዜ ናይ እግዚአብሔር ብርሃን ካው ኻኣትወና ናይ እግዚአብሔር ኣኻእሎ ኣኡ ክርኢ መታን ኩሉ ግዜ ዳንገብር የለና ማትዩ ነቲ ቃል ለይትን መዓልትን ሜዲቴት ክንገብሮ ሕጂ ምስማዕ ክብል ከሎ ምንባብ ኣሎ መጽናዕ ኣሎ ሜዲቴት ምግባር ኣሎ ካው ሓሊፍካውን መምሃር ኣሎ እንደገና ነቲ ቃል ትዝምሮ ዝተፈላለዩ መንገዲ ኣብ ህይወትካ ታይ ክሳብ ዝኾን ማትዩ ክሳብ ዝወሃብ ወይ ከላይ ብርሃን ክሳብ ዘብርህ ምክንያቱ ኣብ ስፍራ ጸልማት ከም ዘብርህ መብራህቲ ጌርኩም ተባልኩም ሊሉና ነቲ ጸልማት ኤሪያናት ካተኸብሮ ክላሎ ክሳብ ዘብርሆ ኣብቲ ቃል you have to stay there ኣኡ ክጸንሕ የድልየካይ ማለት እዩ ኣሜን ኣብቲ ቃል ክትጸንሕ ኣለካ ልክዕ ከምዚ ንእግዚአብሔር ምድላይ ንብሎ ማለት እዩ ኣብቲ እግዚአብሔር ክሳብ ቪዚት ትገብር ካብ ጸሎት በቃ ንእግዚአብሔር ፐርሱ ትገብር ልክዕ ከምኡ ከዓ ናይ እግዚአብሔር ብርሃን ክሳብ ትረኽበሉ ኣብቲ ለካ ኤሪያ ታይ ትገብር ማለት እዩ ኣብቲ ቃል ትጸንሕ ኣብቲ ቃል ትጸንዕ ብጣዕሚ ደስ ብለና ኣብ ኢሳይያስ 26:3 ብዙሕ ግዜ ተቐሰልኩም እቲ ጽኑዕ ዝሃቐኑ ኣባኻ ስለ ተማዕቆበ ብሰላም እወ ብሰላም ትሕልወት ብላ ኣምላኽ መስገን አሜን برجس عند حدا أبتقال أنيحنا مالتي أو عند حدا مديتيت قرنا أو عند حدا بقى تنتقلت إلنا سلامنا زبز حساباتنا نخو مات بأمنة استبت إحنا حسابات إينا نخو لذي أبير مسكن أتي أمنة انتهى له إينا نزلنا foundation اللو أمين سلذنا أمنة foundation تاي نا أمنة مسارات تاي نا أمنة منصف انتاي عند حدا إلا تقدم أي كم تخريط صنعنا نايك جابهر قالي أمين ونياتو تصحف لنا له امنيت كان مسمعها كاب قال كريستوس لذا كاب قال كريستوس كنسمع كل غدي صن كنمل يلينا ماشي كنجر كلو تقالسي ابلبنا برهان تاغبر جمر كاتو يجمر املاح مسكن صلماتنا زبل زي مأمان اتي مطرطار غلغله زبحال انداتغفه نا املاح زامن عينت لبي اند حسكات خير ماشي اتيتيد كان انداتلوطه يخي اتمامتها تايخون يلوط እግዚአብሔር መስከን ስለ ተቀዳማይ ንስዩ ኻልአይ ናይ እግዚአብሔር ባህሪ ቀዳማይ ናይ እምነት መሰረታዊ ምስልኩም ቃል እግዚአብሔር ኻልአይካ እግዚአብሔር በባህሪ በመንነቱ ክትፈልጦ ኸላኻ ሕጂ ብዙሕ ጊዜ እግዚአብሔር አብሊ ኪዳን ድሕዳሪናዮ በቲ مشالو أبي وتم سخايوز دل أريا سنتاي تخون الله نيرو زقلت الله نيرو ندحرة ترى الله خاينهم نبنا أبراهام فتسمكون تايكون أبكر ميكا تمالالس أنا والتاخي أسبق خدمة أزيق بزيحلو انتاي دلي وزلو እግዚአብሔር አብዚያ መንነቱን አብርሃም ከገልጽ له خلصي አብታ ስትራግልስ ገብረላ ዘሎ ኤሪያ አብታ ደርገፍገፍ ዝብለላ ሰንደልደል ዝብለላ ዘሎ ኤሪያ ሲ ተገብረ ደሊ ደው ከብሎ ደሊ እግዚአብሔር ማለት እዩ ታገርሉ ሩስ ገሊጽሉ خلاص ዘራርባ ቃሪ ነግርዎ ናይ እግዚአብሔር ብርሃን ኩሉ ግዜ ናይ እግዚአብሔር መንነት ኩሉ ግዜ ብምንታይ ዝመጽ መስልኩም ونيات مصحف كل سايد لنا حالفا سموسين من يدخبر እግዚአብሔር نقالي يخبر بقالي እግዚአብሔር ربيل دقبر الكامات رؤس قلصلك ስለዚህ اتخاله اي ناملاح ታይምስ ንጎብረዩ that's why ተሞክሮ ሁሉ ግዜ ነማን ዝድግፈና ዝበላ ናይ እግዚአብሔር መንነት በስተፋላለ መንገዲ ንረኽበይና ሓልሓል ግዜ ፕራክቲካሊ ኣብ ህይወት ንረኽቦ ሓልሓል ግዜ ሃብ ናይ እግዚአብሔር ብናይ ቃል ብርሃን ንረኽቦ እዚ ሁሉትዩ ተደማሚሩ ግና ዝስእለልካ ናይ እግዚአብሔር ዕቤት ናይ እግዚአብሔር ከአልነት አሎ ማለት እዩ لذا እግዚአብሔር ዓቢዩ ሳብ ዝበልካ ኻኒ እግዚአብሔር ማንታይ ትኾንኻ አይሽገርኛ አሜን ስለዚህ አብ ማርቆስ ክዛረብ ከሎ ምዕራፍ 11 ካብ 21 ጀሚርና ኸነንቦ ኸለና በአምላክ እመኑ ኤለ ይጅምር በማን እመኑ trust in God مهنياتو انت امينكم حنت قال تزاربكم سي انت يخون له كم زخون بحق يبلو له نت زبلو كم زخون زامن نمبر بلبو زي ولاول اتزبلو كم زخون بحق ابلكم الله يلو هذا سب كم بلي شامس كالله اخسي
عشرين حد نسك 24 نسكن بله ما ماركوس وانجيل مع فاسرت حدا كابتوسي 21 24 شعو بيدروس دما ذكروا ممهر انها تا زرقم كايا بلس نقيصا بلو يسوس دما ملسه بلومون بأملاخ امنو زخونه يخون اتزبلو كم زخون زعمن انبر بلبو زي ولاول نزخرنزي تنسي كان بحري تحل انت بلو نو كم زخونلو بحقي ابلكم الله سلازي اتصليون اتلمنون زبله كم زرخبكمو امنو اما خونلكمي ابلكم الله امين سلازي بيتروس اقدمو غويتنا يسوع كريستوس حنتي قصال بلس ريومات فيكتري دي بحال مثلا بالانجليزيه فيكتري بلس مات زي بلس طلياني قلعتها شخ زلو بلس ديكونس بلس طليان فيكي تفضلوا عند حدا هونكم مالتي كومريو خبلع له مسكربه مالتي من تاي رخبلان فرا اي رخبلان يبلنا سلازي غويتنا يسوع كريستوس ايلوا كواخي فرا ايب قولي رغيموا مالتي مثل رغمان صباحيتكم ملوس خلوبت بوتاتي تاخوينا صنيحتهم دريقاتهم صنيحتهم دحريو تغريم بيتروس مچم بزح ነገር ኤክስፕሎይት ገርና ከቦይታ ውጪልና ማለት ያምላህ መስገን እንዳሐተተ ቀልጠፍ ይሉ እንዳመለሽ ገለና ገበሬ ጎይታ ይልዎ ዕሪው ጎይታ ይልዎ በአምላህ እመኑ ሕጂ ገለ እንታይ ይባሃላሎ have faith on your faith አይነቱ ነቲ ዝብሎ ትብልሞ ሽዑ መልካስ ተአምኑ ኖ the foundation after foundation ቁጥር 21 ያዘላ ታመሰረት አበያ ያዘላ አብ ቁጥር 21 ያዘላ እንታይ ሊጀምሩ በአምላህ እመኑ ይልጀምሩ አሜን ስለዚህ በአምላህ ተተአመን ማለት ብና እግዚአብሔር ባህሪ ብና እግዚአብሔር መንነት ብና እግዚአብሔር ከአልነት ብና እግዚአብሔር ዕቤት መጀመሪያ ታይተኸውን ተተአመን ተመሰረት ንሱ ማለት እዩ ደን ካኡ ተበጊስካ ካሽዑ ታይትገብር ማለት እዩ ምስኡ ዝሳማዕ ነገር ትብልሞ ዝኸውን ማለት ስለዚህ በአምላህ እመኑ መስለሽዑ ሓደ ኮይሉ ነቲ ዝበለስ ከም ዝኸውን ዝኣምን በር ዘይዋላወል ይልሽዑ ስለዚህ ሐንሳብ ምስ እግዚአብሔር ስቲክ ምስገበርካ ግን ምስተላገብካ ግን ኩሉ ግዜ ከምቲ ጴጥሮስ ዝገበሮ ጴጥሮስ ታ ደንቀሳቀሰቶ ኮ ሓንቲ ነገር ያ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ልዕሊ ማይ ክኸይድ መኻል ኣይኮነ እንዲ ንዓ ምስራኤ ለካይ ካል ኢሉ ሓሳብ ማለት እዩ እንድሕር ዳ ብርግፅ እዚ ኣዚዝኒ ክኸይድ ይኽእል ኢሉ ተበጊሱ ይኸይድ እዩ ኣብ መንጎ ግን ብዙሕ ነገራት መጽዩ ማለት ስለዚህ ታገብር ጀሚሩ ከጥሕል ጀሚሩ ስለዚህ ሐንሳብ ምስተበገስካሲ አውት አይግበር ስቲክ ግበር አብታዝ በረህተል ካብርሃን አብታና እግዚአብሔር ካልና ታና እግዚአብሔር ዕቤት እንታይ ግበር ተጣበቅ ሞ እግዚአብሔር እንታይ ገብረካኒ አይሕፍርካኒ ዝብለና ዘሎ እግዚአብሔር መስገን አብ ሮሜ ምዕራፍ 4 ክንከይድና አዳም ትንክፋ ቢሊዮኔር ሮሜ 4 አብርሃም ናይ እምነት አቦ ተባሂሉ ስለዝጥቀስ ኩሉ ግዜ ሪፈር ክንገብሮ ጽቦይ ማለት እዩ አብርሃም እንታይ አይነት እምነት ይአሚኑ በኸመይ መንገዲ ይአሚኑ ንዝብል እንድሕዳሪናዮ ካብ ኩነታቱ ወጽኡ ስናትና እግዚአብሔር ከአልነት ነገሩ እንታይ ገይሩ አንቀሳቅሱ ማለት እዩ አሜን ናበይ ጥቅጥም ጀሚሩ ነገራቱ ሁሉ ሓዲጎ ናብቲ ናይ እግዚአብሔር ከአልነት እዩ ክጥምት ጀሚሩ ጽራ 17 ከምዚ ይብለና ከምቲ አቦ ብዙሓት አሕዛብ ገይረካ ኣለኹ ዝብል ጽሑፍ ዘሎ ኣብ ቅድሚቲ ዝኣመኑ ንሙታት ተተንሶም ነቲ ዘየለውን ከም ህልው ገይሩ ዘጽውዕ አምላኽ ረዮ ሓንቲ ነገር ይተረድዩ ማለት እዩ አብርሃም ዛ ንጽድቅ ኮይኑ ተቆጽረሉ ዝብለና ዘሎ ንወዱን ይስሐቅ ወሲዱ ታይ ምስ ገበረ ምስ ሰውኦ ማለት አምሳያ ተዋሂቡ እዩ ካልእ ሰውኢ ማለት እዩ ግን ስጋ መወዳእታ ተኣዚዝዩ ድሕሪኡ ሕጂ ብኩሉ ልባኸም ተፍቅረንስ ሕጂ ፈለጥኩ ኢሉ እግዚአብሔር ማለት እዩ ግና አብርሃም ክኸይድ ከሎ ንወዱ ክስውእ ከሎ ክሰብል ከሎ በቃ ክሳብታ ናይ መወዳእታ خرال ኢለ ኣብ ክሳዱ መሰንበርኩ አንድ ሕዳ ደይተዛረበን እግዚአብሔር ክመልሳ ኢሉ ይኮነን ኢንሻአላህ አምላኽ ነብርሃም ቴስት ይገብሮ ነይሩ ይኮነን እንዲሁ አብርሃም ግን አምላኽ ቴስት ይኮነን ዝገብሮ ነይሩ ናይ
بلبو مأزاز يزازني إزاز كله جن حدا نجار يفلتي مالتي أملاح مسكن السخان تايو أبكر متى زعمانوسي نموتات كم زتنس نجنا ها نتزي اللي خاكم هلو وغيره هاي كم تقبر ذسوا أملاح يلو أملاح مسكن ثلاث زيار نجارات كاب زي مهلا ونام مهلا وزمت إيه نجنا ها نموتات كتنس زخل نزي بتسفى ذهبني حدا ولد ولا أنت سوا أخوه وأنت حقبر اللي يخليه كتنسى اللي يخل يجيله ولا أنت وصلكون تقبركون بس أنت مش كمان نتزي اللي خم هلو غير توا أملاخي مو كتنسى اللي يخليه ودي ويا خمسي سلازة خاني نأملاخ بمولو لبوت عزيز ساجر مالتي كيدو كسوة خير مالتي شباب قطر إسرائيل حدا نتا ذهبوا تسفى قبرون كيلت كم زلوا زي نايتق من مولادي تسفاهي بو إجابير نتا إجابير ذهبوا تسفى أنت قبره كيفت سما فالفيل كقبراسي كيلت كم زلوا كيلت عيقولون إيو إجابير إلو أبلبو تك زبالة رتعي زي تبقي سمالتي حاجة أنا خميتي experience مالت كل جزء إجابير زلوا ما بدنا نقر هايو أو حدا نقر just meditate كبر كسلي كبل كله قال له خمسة دوج دبل نقر له دوج مالت ردان له خمسة انت أخوان مات يدسكل فلود ده يكون أسي فلود عند حدا أخوين ما تحدي خاص نقوله بزوت حزت اللي باتي خيط باتي كومو فلود يخون مش جن at a point جن أملاخ مسكن ده أخوان مسيكم كرسي حز دسكيلس كوفي بالمالتي at that point تاخد قبل ترايز لك you have to claim كزارب ترايز لك it will happen هذا أملاخ مسكن عند حدا برقص نجزابير آمين كايوسي إجزابير تهاي قبرنيو أيفرنيو حجة برينسيبل يخردنا ذلوا ماتي مسرت ناي إمنت نتاينا بلنا ناي إجزابير كالنت ناي إجزابير عبيد ناي إجزابير بحري عندنا ها ناتو ناي كالو برهاني ناي إمنت مسرت مالتي ثلاث بتجيلك بديلك بإمنتكو خزي جبري ثلاثة وحله أيكونن قال حيس كاخت موت إزدل إجزابير أمين موت أمه نحنا ما قص بالأملاخ لذي إجزابير مسكن إجزابير أيحفرنيو لذي نتناتو بحري نتناتو قال ندحدا تردينا استوعلنا بو أكتيرنا بو ندحدا دويلنا إجزابير أيحفرناني إبران عسرت حده عسر شعته تمساسال مستان ناي رومي تمساسالتيا عسرت كاو عسر شواتو على جميل خم به ابراهام مستفتنا بامنه نساء سووا جس املاك تاي يفلط كم سووا يفلط نياتو he was determined وسيني خير اوكي داي غبرو سووا اتي تسفات تقبله نتي بيسا زرخ كصوع الكايو تبهلو زنبر حد ودو وفيو املاح كموتات دما كتنسو خمس كالو حاسبو كمون بمثالي مليسو رخبو امين ده حاسبو بقى كتنسالك يخيل نزبل نغرسي he had full conviction مولو تخونه رتعن يروا ماتي املاح مسكن كيدو غيروا بتمثالو جنتا غيروا بلنالو أملاخ تايز فلت ماتيو كم سوا اللي ودي فلت حدا ود خاب ذهب كان يلوا لذا أملاخ مسكن أو جن حدا دعول تأثيرو تركيبه مالتيو نخسوا خلنا ري قطر عصرت حدا عند حدا خينا بزع عصرة خزارب كله خا سارقوا جزية مسحلفة جزية حليفة طولو نقدر الله جزية بهير out of time is number آمين آمين دخسم إتاري تمالت كوني تبي out of time كاب وزعي مخمالتيو نجزابير جزية عين تاينيو نجزابير جزية من نقدر يكونه جزية نعناي نجزابير جزية من ما يكونه سلا سارة ده يكون قبلنا له جزية أمس حلفه أتي ناتا fruitful دخانه اتفر يلو ويكلاي أدمع دخانه جزية مس حلفه نتتصفى ذهبا من غيره سلا زراعته زرعي نمتكال بأمنة تايكورت حيلي رخبت آمين
ሃሌሉያ አሜን ዳክሰማ ስለዚህ እምነት ስለካ አፍካ ጥራ ይሆነን ዝቅይሮ ኃይል ይበካይ ማለት አሜን ነቲ ዛአመን ካይ ነገር ንምግባር ስታይ ግበረካዩ ኃይል ይበካዩ ኃይል ትረክብ ያ ንማን ሳይገበረት ኃይል ረኸበት ይለና አምላክ መስገን ኃይል ረኺባኻ እንዳገራ ማቲዩ ነቲ ወዳ ክትወልድ እንከላ ንሪ ማቲ ስለዚህ ያቤር ይባረክ ናይ እምነት መሰረት ክልተ ነገር ተዛሪብና ለና እዚን ክልቴን እንደሕዳ ኮምፕሊመንት ገር እንደሕዳ ተሰማሚዕን ዳይት ኾንኻ ፍጽም ካይ ተወደቕኒኻ ፍጽም ካይ ተሐፍርኒኻ ማቲ ያቤር መስገን ስለዚህ እግዚአብሔር ክንአምን ይዘልየና አሜን አሜን ለኸሰማ ኦኬ ሶ ተወዲ ድሕሪው ኖ ናይ እምነት ፕሪንሲፕልስ ይኮነን ምስ አመንካ ደቅስ አይኮነን ዝብለካ ምስ አመንካ በቃ ዕረፍ ተዛነ ይኮነን ዝብለካ ናበይ ትኸይድ ማለት እዩ አክሽን ያ ዳይሌካ ስጉምቲ ገጽካ ክትከይድ ኣለካ ተቀዳመይቲ ስቴፕ ባይ ዘ ወይ ምስ አመንካ ማለት እዩ ከምኡ ኣብ ልብኻ እንድሕዳ ከም ተቀዳይ ዝብለኩም ነበርኩ you have to declare ክትእውጅ ኣለካ ነገራት ይምሰላ ይምሰል ብዘየገድስ ሰባት ይበሉኻ ኣይበሉኻ ብዘየገድስ ብዙሕ ግዜ እንታይ ዘሰክፈና መሲልኩም እንተ ዘይኮነ ኸ ንብል أنا أنت أقول لكم يلوم عنتي أنت خونه خير آمين يا بير مسكين أملاخ تايز كبري ذا أملاخ ده يكونن أبدا خون أملاخ عند أمن كاسي أنت زي كونه خير كون كانت بدلها وأنت خونه خير why should I ويزرع كبر ثلاثة أملاخ مسكين نتي قبل بخاز الله رتعين نتي إجابة قبل بخاز قمطة برهان نتي قال إنه توتا خاز قبر زلكا كتزارب وطرای زلكا you have to say it declare كتقبره يليكا مالتي اندحر ديكلير زي قبر كاي سبات كوني بأمنت كاي يسحال يوم بأمنت كاي يصلوا يوم كاي كونه خلو ديكلير اندحر ديجر كايوسي كم يجرم يومه بأمنت كم زخانة قطع مخم زخانة خمس لا مخالي بقى عمله ميراكلسلي مش الله of course كله نايت عمرات ميراكل اللي خون جن بقى بناتو تبى بناتو ستاي specifically أحا خمس قبر الكا قوس دو خل يوم جن عمله خمس جن أبزاد درجة دي أمس بس أحا خالوت كأمتهان نابتهان أمنت مركب كا ناخد قبرهم on board خدم صام متهان كسر خلو ناخد قبر كل على كا you have to declare نقول مستفد سمة متهان تحققون عمله كبره هوبو ساتهم كا عمله خول متهان attention seekers أبزي بوتا يبلون we should not be like that كم هون كوني يبلون أمانية الكان خطري كونن no أب بيت عمله قوم عيت intention إن تحت الله خينو just عاصبوا زمدر زيرا كم من نجار يلل مالتي سلذي دحرم ما أنت عايز مسمى مالتيو لك حمتي أب كلاي كورنثوس 4:10 خلته هذا باولوس يلو زلو أمامكم سلذي خاطر زاربكم زبل صحف كم زلوا يلو لمن يريفر قبره نه داويت باي ذا واي بزنا قد لومي داويت بقى أني قوة شجير وخلّي سلذي بقى بأمنة نجار ديكلير قبر جميل لجزابير كاتاجرو يعرفوا ما تعمل لحم مسكن صيب إنه خلّو صيب وخلّي تزاريبه آمينو تزاريب جنا خام لحم مسكن جزابير كاتاجرو يعرفوا بدأ مزجر من كنا داويت نجر داويت أبولي كدان كوينو سلام على principle لو مستراجل نقبر على نحنا أب حدش كدان كنت تقبره مالتي the power of confession داويت إذا نجر تصبوا غير ترديو على بمزمور شو عتن تحضرينه እግዚአብሔር ብርሃኔን ካመን ዳይስ ፈርህ እግዚአብሔር ኃይል ህይወቴን ካመን ከስንብድ ሕጂ ካመን ፈርህ ካመን የስንብድ ዝብ ዘለኹ ባቢው እንታ ኮይኑሎ ዘሰንብድ ዘፍርህ በቃ ክትወሓጥ ይሓሎም ዳዊት አይት ሓልፋኒ ሓይ ሰግራኒ ሓይ ኮ ዝባሃል ዘሎ ዳዊት ግን እግዚአብሔር መስገን ናይ እግዚአብሔር ባህሪ ይፈልጥ እዩ እግዚአብሔር ናብዝን ከም ዘምጾ ፈልጥ እዩ ስለዚህ ብዘየገድስ ዳዊት ኮን ዲአማን ነርተ ዝኾን ኮን ዳዊት ንጎልያድ ክል حلفوا سوري نساؤل كل تقدي حلفوا مسحابه حلفوا هيبكاد ولو بصوت مبر أملاح حلف يابون he was testing him جابير يريني يعزبون يرجع خافت فتنا فيلا يجا أملاح مسك opportunity كون تاعي قبلن عيات أبقون نايس جاي توسخلوني خامنة إمنيت نايم تاعي وسخونيو نايس جا عي وسخونيو بس نايك جابير من قدي بس نايك جابير حسابي نايك جابير نقدر تاعي تخون ماتيو سجا كلبس تصبيو سلازي داويت نايك جابير سبقن أبكن دخينات هالعلو دت أبقو دايك بالكلين أندريو سراوي تزل علني
እምነት አለ ኩናት ተዝላዕለን እምነት አለን ኮላዊ ተዝላዕለን ልበይ አይፈርህኒ እንዳበለት አይገብር ነው ናይ እግዚአብሔር ሎ ክሊር ይገብር ማለት ነው ናይ እግዚአብሔር ነገር ይውጭ ጎልያድ ዳአት ሰብአይ ኮ ኩናት አልዕልል ግና አምላክ መስገን ብናይ እምነት ዋልታ አምኪንዎ ከንቱ ገይሩ አምላክ መስገን ብናቱ ሴፍ እንታ ኮይኑ ጎልያድ ተቀቲሉ ማለት ነው ሴፍ ወናይ ሐዘን ይሩ ዳዊት ስለዚህ ዳዊት ዝኾነ ናይ እዚ ከምዛ ዓይነት ቡ ምስ መላዓሉሲ ናይ ምዝራብ ልምዲ ዝነበረ ሰብ እዩ ዋላ ንፖዚቲቭ ይኹን ንኔጌቲቭ ማለት እዩ ነፍሱ ጭንቅ እንድሕላቶ ከንታይ ይብላ ኣቲ ነፍሴ ንምንታይ ከተውኽን ለኺ ገና ስለምድሓና ኣምላኸይ ከመስግነ ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ ኣብ ውሽጠይ ዘሎ ኩሉ ቅዱስ ስሙ ይባርኽ ነፍሰይ ንእግዚአብሔር ነተገብረልኩ ሰናይ ኩሉ ኸ ኣይትረስዕ እንዳበለ ኩሉ ግዜ ዲክሌር ዝገብር ናይ እግዚአብሔር ለውሃት ናይ እግዚአብሔር ምሕረት ናይ እግዚአብሔር ሰናይነት ናይ እግዚአብሔር ባህሪ ዝእውጅ ሰብ እዩ አሜን ስለዚ ልብና ምስ መላኣልና ናውጀ that's the principle ሰይድ ተዛረቡ ሓደ እንታይ ዝገብሮ መስልኩም ንጸላይ ቢዝ ዝገብሮ ሰይጣን እኮ ንዛረቡ ይፈልጥ እምበር ንኣምኖ ፈልጥ ይፈልጥ ሰይጣን ኣይፈልጥኒ ስለዚ ክትእውጆ ከለኻ ሓደ ካብቲ ንዓወትካ ዘቃላጥፎ ነገር እዩ ማለት እዩ ይዝረር እዩ ሰይጣን እዚ በቃ እዚ ዓጢቁ እዩ ተላዓይል ዘሎ ኣይምለስን እዩ ስለዚ ቤተር ዊዝድሮው ይብል ማለት እዩ ዊዝድሮው ክትገብር ጽበይካ ዝነበረ ንሱ ዝገብር ይጅምር ዊዝድሮው ይገብር እግዚአብሔር ይመስገን ናይ ልብ ዝፈልጥ ከይመስለኩም ሰይጣን ናይ ኣፍኩም ይፈልጥ ግና ከኣምላኽ መስገን ኣሚንኩም ክትብሎ ከለኹም እዩ እንታይ ደለዎ ማለት እዩ ነገራት ሓይሊ ዘለዎ ዋላ ምስኡ ሓዊ ይወፅእ ክትእውጅዎ ከለኹስ ናይ መንፈስ ቅዱስ ሓዊ ይወፅእ እዩ ናይ እግዚአብሔር ቃል ስለ ዝኾነ ሓይሊ ኣለዎ ሰይፍ ኣምላኽ ይወፅእ እዩ ምስኡ he knows ስለ እግዚአብሔር ይባረኽ እንታይ ክንገብር ኣለና ማለት እዩ ዲክሌር ክንገብር ኣለና ማለት እዩ ግን ከምዚ ናይ ቀትሪ ሓለምቲ ኣይኮንናን ክንከውን ዘለና ሰይድና ንብል ግን action no you have to take action ድሕሪኻ ንሕዳስ ኣሚንና እንታይ ንገብር ኢና ስጉምቲ ንወስድ ኢና ማለት እዩ እንታይ ንገብር action ንወስድ ወጎይታ ከም ዝፈወሰንስ ፈሊጥ ኣለኹ እንዳልካ ከልኻስ ናብ እንዳ ሕክምና ይከይድን ይመች ናብ ሕክምና ምኻድ ጌጋ ይኮንኩን ድሎ ኣለኹ ብጌጋ ይትረዱኒ እንታይ ኣዝብ ዘለኹ ጎይታሲ ብእምነት ፈዊስንሎ እንድሕዳ ኢልካ ኣነ ሓደ ግዜ ዝወሃብ ተስቲሞኒ ጎይታስ ፈዊስንሲ ሽዑ ሕክምና ከይደኻ ከምዚኣ ገይርያ ኖ ኦፍኮርስ እቲ ናይ እግዚኣብሔር መንገዲ ይትውን እታ ብእምነት ፈዊስኒ ዘይሰማዕ ዘለኹ ተረዲኹምኒ እግዚኣብሔር ብሕክምና ፍውስ እዩ እግዚአብሔር በእምነት ይፈውስ በእምነት እንድሕዳ ኮይና ግና ላማይ ተሐልፋን ያን አካላትካ ማለት እዩ አሜን መርፍ አይ ሐልፎኒን አካላትካ በእምነት አንተ ትገብር you stand በእምነት ዳው ትብል ትፈወስካ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ታ ሰበይቲ ታ ደም ዛሕዛሕ ዝላ ነበር አንተ ይጠቅስና ነበርና እሺ እንታ ገራ ክዳኑ ዘፈር ክዳኑ ጥራይ እንተ ተንከخሲል አብ ማቴዎስ ምዕራፍ 9 ለና ካቢ እስራኤል ሓደ ክዳኑ ዘፈር ክዳኑ እንተ ተንከፍኩሲ ከሐውየ ኢላ አላ እሞ just period present tense እንዳይ ተገበርኩ ዘፈር ክዳኑ እንተ ተንከኹ ከሐውየ ኢላ አላ እሞ imagine እንታ አይነት ዕሽነት ዝሐሰባት ኮ ትንክፈለው ንጎይተና ኢየሱስ ክርስቶስ ዝሐሰባት ኮ ይዳፍወለው ይኮነ እንዴ ዝሐሰባት ይጉንጽወለው ለሐው ተንኪፋ فوسا وسيلة أكشن وسيلة ما تيامنا هالمسكن سقاي بلد هجي من البازيا سمع الله فواس خمد خانه استفوسون مسكيرهم لا خون كل يوم استفعل نجار إنه إنه يقويتها قالنت فليت الله نسوا قويتها مخان ملكي خمد الله عم نجار أتاجر الله فليت الله أدايم مدرني يرنا تومنا ابنة عباي ابنة سبلهم سبات سلازي بدحري أجنت هم دوستو سبقوم تيم دوست مالتي لازي نقويتها بزحات دافون زغونان صون زبلون يرم كنسو نساغن متيا اي غنصت اي دفعت سيمبلي تنكفا بلا فوسا وسيدا تفلط ابلنا ماتي املاح يمسكن امين غويتها تفليطو نا امنت سب اندحدا خونكا እግዚአብሔር ታች ትጎብረኻ ንእግዚአብሔር እንትንክፈሉ ምትንካፍ እንታዩ እምነ ወላ ቀዳይ ብለኩም ይረ ጸሎት ጸለይቲና ጸሎትና ግን በእምነት ምትንካፍ ይሳአነሎ አመንትን ሁን አሜን
أمنت نقول مستقلس تايخون بأمنت متنخاف يكون مس እግዚአብሔር እግዚአብሔር በአውታ بقدرታ ይኮንና እንስማው በእምነቲና እንትንክፎ በእምነቲና አምስት አይንገብር ማለት ይኸው ነገራት እንወስድ በእምነቲና አምስት ሪሌት ንገብር ማለት ያምላህ ይመስገን ስለዚህ እግዚአብሔር ይባርክ ልክ ከምዛ ሰበይቲ በአክሽን ወሰደት ታን ገብርኤልና ማቲው ኔክስት ስቴፕ ኢዝ አክሽን بدحريو እግዚአብሔር ግደፎ አሜን وصعري كونن دليكم شو صعري كون اكشن كفل قالوا صعري كونن زارب بقى انت حرداني صراح كوينا شجيراتك مالش እግዚአብሔር سريعها تبلع صحيفلك الله يكون عندي يتصحفلنا عندي تصحيفلنا الله املاح مسك ስለዚህ ቅርም እግዚአብሔር ቀሪብና እግዚአብሔር አናላይዝ ገርና በድሕሪኡሲ ታግብራ ለካ ስዕል ካይኮን ካንተም ባው ስራ ሐይብለይል ካ ገዛ ካይኮን ካን አክሽን ይኻ ተወስድ ማለት كم سرح زل وسب أنجيخة السيخة ريدي خونكا موسى مبال قالت جمر مات ناي كساي نجار نا إمنة نجار كتلامد كثري كتكل الله كا جابيركا قايدي قبرك كمالش آمين ስለዚህ ህይወት ተሞክሮታት ኮሚ ማለት እዩ ስለዚህ በእምነት እንስጉም ሰባት ክንከውን ሎሚ የሊየና አለማጅ እንደሕዳሪና ምቶምናይ እምነት አቦታስ አብ ዕብራን 11 28 እንደሕዳሪና እትቦኽሪ ዘጥፍ ዝነበረ ምእንቲ ከይረኽቦም ከይቀርቦም በእምነት ፋስጋን ምንጻግ ደምን ገበሩ አንተ ጆ ይታባረካ ምሻሎ መስማዕ ቢን ነበር يتودع لي سبكة أقوال صبلوني رجعنا يسمعني هو سكونتيني يا بير مسكين سلازي نتايب لنا الله بزي تبخري كذا في الله ما تقذف ما تكون كان زفل على أملاخ الله أمين أمين دخسمه ملك الدحان زلك يا أخا تدم زلك الصبيخة إسرائيلوان بدم تجنشل ملك تجر له ملك تجوري له يا بير حليفه تقذف من الآخر مالتي نحنا قلنا أملاخ مسكين كابدم أبيد زحاشة ززارب دم يسوع كريستوس قالونا أمين أمين دخسة أتي ناي كريستوس يسوع دم تايز قبل مسيلكم بقى وديو ناتيو كي تتنكفو دحونيو هي زرد ديم دي دبلوماتي أملاخ مسكين دحونيو حتوم يزبلك تلاقي جابير بارخ مزي حساب زي تسامعنا الدو كن بالكلنا زقربنا قذافي زقربنا حمام يلنا أمين أبي مانكا أب شيخ سلامكا ألف قوت كوخولي ما بخاك أنت هجبرني عيبت صحني أمين بأمنة الدو كن بال يجبعنا ما يستيبير بارخ عندنا أنا خيرو أب 3 نساتهم بأمنة نمن قصات سعرين يهاري كو خطفر خطوة دق الله كو خطفر سك الله كو تجس تام غيرهم أنا أكتب فيز نا إمنة مزاري زيرم ودات شاوت غيرهم قلابت غير بدمت ودق من دقريهم تفضليهم بأمنتهم بر بدمت ما يكونن شاوت بمقبار يكونن حدا يجي نصلي خلنا نبلينا شاوت بمقبار نجارات عيننا نقاساسنا بأمنة جن نصلي جابير مسكين آمين شاوت بمقبار جاي يكون كل الله if you feel the way say it but say it بمتى يقول له بأمنة جن بالله أملاخ مسكين أمنة يعني تجبر ماتيو لو تتجبر انقصاص تجبر سلازي بأمنة من قصاص سعرو صدق جبرو نتسفى تجبرو رخو بأمنة خا انت تجبر نتي تسفى تجبرو تجبر ترسيو نبت خانسكم كلهم قرصان كخرستيكم قال صبوا ما حقوقكم خيلون هاري بالس كلهم قدسان زرستيو نتسفى امين بمبال نتسفى املاح حراي بمبالي ماتي املاح مسكن እንደገና ቀጽላ ቢሉ ነሐይሊ ሐዊ አጥፉ nature ሕጊ ተፈጥሮ ግድን አይኮነን ኩል ጊዜ ኸዓይ ሕጊ ተፈጥሮስ ግድን አይኮነን ኩል ጊዜ ኸዓይ ማለት ሐውሰ ኩል ጊዜ ንሰብ ከንድዶ ግድን አይኮነን ተፈቲኒ ማለት አሜን ብሉይ ኪዳን أبصادرا مشى أبدينغو حدش كلام كامن حدش كلام أمن تفتينه يقولكم دي قال أكاونت يوحنس فكر وده مزمور أبز زفلح زيتي تتأبيسو كما هو تايك علن لا تفراستريت كوينا بأطمس دسيتي موتي لمنا بأطمس مستدروا خام لحم مسكن إجزابير زلوا فراستريت هاي خوني أمين إجزابير زلوا سب فراستريت هاي خونيو أتم سبات فيزا وسحكم تدو لكم فشخ بالكم يركم مثلاً إجزابير زلوا سبت هاي خونيو فراستريت هاي خونني آمين
God conscious ዝኾነ ሰብ Christ conscious ዝኾነ ሰብ never ታያኸውኒው ስልቹቹ አይብሎን ያምላኽ መስገን አሜን እግዚአብሔር ይባረክ ስለዚህ አውን አንቴኑ ዘርጊሑ እዚ ሁሉ ጽጋብ ሕጂ ንምርዱ አሸጊርና ዘሎ ራ ዮሐንስ አው ኮይኑ ሰይድላ ማለት እዩ ኦኬ ሓይለ ሓወጥፉ ካብ ስሕለት አስያፍ ደሓን አሜን በእምነት ማለት እዩ አምላኽ ቋንቋም ደባሊኦ ሴፍ ብጻይ ናብ ብጻይ መሊሱ እግዚአብሔር ብዙሕ ነገር ገይርሎ ማለት እዩ አውጋ ሓየል ኢሉ ሰራዊት አሕዛብ አህደሞ ስለዚህ አውጋ ክንከውን ከለናሲ እንታይ ይብለና ኣብ ግዜ ፈተና ሓይልኻ ይደክም ይግና አምላኽ መስገን ናብ እግዚአብሔር ናይ እምነት ነገር ክደል ከለኻ ግን ሓይል ሪጌይን ትገብር ኢኻ አሜን እግዚአብሔር ይባረክ ተሲና ክንጽሊና አምላኽ መስገን ሃሌሉያ yes ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጌታ አሜን ኢየሱስ ክርስቶስ ወድህ ያው አምላኽ እግዚአብሔር ቃሉ አሜን ሓለፋ ስሙስ ዳይገበሪው ንቃሉ ዘኽብር አምላኽ ሎሚ ከም ቃሉ ኾነልኩም እስኪ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ አምን በሎ አምን አይፈርህን አምን አይፈርህን እመን አይፈርህን በሎ አምላኽ ይመስገን ሃሌሉያ እመን አይፈርህን ሰብከታይ ከይገብረን ኢላ አምላኽ ይመስገን እመን አይፈርህን እስኪበሉ ትእመን አምላኽኻ አምነካይ በሎ አምላኽ ይመስገን ትእመን አምላኽኻ አምነካይ yes ቻሌንጅ ገበረኩም ነገር አምጽዎ በትና እግዚአብሔር ዕቤት አናአስዎ ሎ ማለት በትና እግዚአብሔር ዕቤት አናአስዎ ብናይ ቃሉ ስልጣን ሎሚ አናአስዎ ቻሌንጅ ንገበረኩም ነገር ሎሚ ቻሌንጅ ገበረካለሁ በሎ አምላኽ ይመስገን ሃሌሉያ yes እግዚአብሔር ናይ ቃልካ መንፈስ ይተወም ናይ ቃልካ መንፈስ ይተወም ዜን ቃላት ዜን መንፈስን ህይወቴን ካይልካለኻ በክርስቶስ ኢየሱስ ስም ፍንሕንሕ መታን ክኸውን በሽም ኢየሱስ ክርስቶስ ናይ ቃልካ መንፈስ ይተወም ናይ እምነት መንፈስ ይተወም በክርስቶስ ኢየሱስ በእምነት ደው ምባል ይኹነሎም ለማዓንቲ ሃሌሉያ እስኪ አምነካ ይበሉ አምላኽ መስገን yes I trust you በሉ እመን አለሁ በሉ በዘይ ገድስ ቻሌንጅ አይብሉ ሰብ የለን ኩሉ ሰብ ቻሌንጅ የለው ሎሚ እዚያም ሓለፍካ ካለ ብድሆላ ካለ ቻሌንጅ ላ አምላኽ መስገን ግና እግዚአብሔር ይባረክ እቲ ለሳገረከ አምላኽ ሕጆን ምሳኻይ እሙኒው yes እትናይ ትማሊ ሎሚ መታን እምነት ከሆነካይ አሳጊርካ ሃሌሉያ yes lord yes lord እሙኒ ኻጎይታ እሙኒ ኻጎይታ ናአምነካይና ራማማሱ ታራራባ ጋናናማሱ ፓራራባዲያ እሙኒ ኻ እግዚአብሔር ናአምነካይና ነመነካሎና yes ኣብዚ ሕማቅ ግዜ በሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ስምካ ንውከላለና ኣብ ስምካ ንውከላለና ኣብ ስምካ ንጽጋዕ ኣለና ኣብ ካልነትካ ንጽጋዕ ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም እትና ኣኻ ክጎድእ ተራዕጥዋር ኣይጠቅምኒ ከም ዝብል ጽሑፍ በሽም ኢየሱስ ክርስቶስ ዋልታ እምነት ነልዕል ኣለና ሃሌሉያ ሎሚ በሽም ኢየሱስ ክርስቶስ ቀጽሪ ንዘሎ ኣለና ቀጽሪ ንዘሎ ኣለና በክርስቶስ ኢየሱስም ከም ትባሪኻ ዝበሎ በአምላኸይ ንቀጽሪ ዘሎ በአምላኸይ ካን ሰራዊት ጥሕሶ ከም ዝበለ በክርስቶስ ኢየሱስ ስም ጥሕሶ ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም ቀጽሪ ዘበለ ሁሉ መኸላእታ ንዘሎ ኣለና በሽም ኢየሱስ መኸላእታ ኣይትሓልፍኒ ኢኻ ዝበለ ገደብ ዝገበረ በሽም ኢየሱስ ክርስቶስ ሎሚ ንዘሎ ኣለና መፈንጠራ ኣብ ቅድሚታና ኣኽናፍ ዘለዎን ስንኸምቲ ይዳሎ ተባሂሉ ተጻሒፉ ኣሎ we stretch our wing lord ኣኽናፍና ንዝርጋሕ ኣለና በክርስቶስ ኢየሱስ ከም ንስሪ ንወፅእ ኣለና ኢየሱስ ክርስቶስ ያው ሽም ሎሚ ምውፃእ ይኹነሎም ሓተይ ሎሚ መስጋር ይኹን ኢየሱስ ክርስቶስ ስም ኣባኻ ምዕራፍ ይኹን ኣባኻ ምሉእ ምውካል ይኹን ኣባኻ ምህዳእ ይኹን ብሽም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንባርከካ ኣለና ስለ ምሕረትካ ስለ ለውሃትካ ስለ ኩሉ ሰናይካ ተመስገን እግዚአብሔር ብርግጽ ሰናይኻ ሰናይ ድማ ትገብር ኣለኻ ተባሂሉ ተጻሒፉ ኣሎ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወት ኣሕዋተይ ኣብ ህይወት ኣሓተይ
لومي كم قالك خدقبر بشم يسوع كريستوس تصلي الله ناي قالك من لممر كخون لومي ما عتقو حقي كعتقو بشم يسوع كريستوس تصلي الله وزلفلف كابز ولا نغرات بيسوع كريستوس شات يبلو بيسوع كريستوس يبلو بشم يسوع كريستوس ناي حقي ما عتقو تعتقو جابي ربو بكريستوس يسوع دوم بالي يخون الله خونه يخون صار زبلنا يصلمات حيلي لومي أمكننا يلنا لومي كنتو قبرنا يا حمام كنتو قبركوا مرجم كنتو قبركوا زخانة يكون زصعب زختل نايت علامات صلاح لومي كنتو قبركوا أرعد صبركوا بيسوع يصبر بشم يسوع كريستوس أب حزبها بحيلي ترى بجرما ترى بخبرة ترى بكريستوس يسوع ياوشم آمين تباركوا بركاتكم آمين تيكم آمين آمين تيكم الصغم بأمنة تتحسيكم بأمنة تورسيكم بأمنة توصيكم بشم يسوع كريستوس كيلو رستخم ورسو آمين